اورا یوخ. ها، اورا یول دئییل. ها، اورا یول دئییل. آمما بورا یول دئییل. آمما سن یئر بیر ده آشاغی. آی، گئت. آی، آی، ساغ یول دئییل، یولا گئت. آی، آپارا، هئی! فیشقا باشارمیرام، آغا. هله ساخلا! گئنه ساخلا! گئنه ساخلا! خوب، سلام دوستلار، خوش گلیبسیز بیزیم اول ولاگیمیزا. من علی‌یم و کانال تورکان‌دان باخیرسینیز بو گؤزل ولاگا. بو ولاگدا قصدیمیزی قویموشوق کی، گئدک پیاده 3 کیلومتر، 3 کیلومتر یول گئدک و گئدک او داغین تپه‌سینه. گؤرست او داغی. گؤرستدین؟ گؤرستدیم، هه. لازیم منه گؤرست. سن نئینیریک؟ داغی گؤرورلر. بلی. ایکی دنه بیز عزیز دوستلاردان اؤزوموزه همراه ائله‌میشیک تا پیاده گئدک اورا و اورادا کلی، خیلی جذاب برنامه‌میز واردی کی، اونلاری من ایندی دئمیرم، ویدیویا باخین و متوجه اولون. و بوراجان کی شاهدسیز، کانالی سابسکرایب ائله‌یین، ویدیونو دا لایک ائله‌یین. گئدک کی، پیاده‌رویمیزی باشلایاق. خوب دوستلار، پیاده‌روی‌نی باشلامیشیق و گئدیریک اورا برنامه‌لریمیزین جذابی. یوخ. جذاب برنامه‌لریمیزین بیری، بونو گؤرورسونوز. Wow! Oh my God! Wow! تیرکمان ابواسحاق ثقفی. بلی. گئدیریک اورادا تیرکمان آتاق و تیرکمانلا ماهالا دا وئره‌جه‌ییک. حسین، دسمال گؤتورمه‌میشیک، اوخلارین اوزونه باغلایاق. آخ جانای، آخ. مریضسن ده، من نئینییم؟ بیر دنه یاخچی بیز آدیمیز یادیمیزدان چیخیر. نئینییم؟ ننه‌مین او شلته‌سینی باغلیشدیق اونا. جیریب باغلاریق اونا، منظور. بلی. دوستلار، گئدیریک اورا. کانالی ساب ائله دا. یا دا ساب ائله دا. ساب ائله‌مه‌یین ها، منظور ساب ائله‌یین. ساب ائله. آ، فیلملرده نظرین نمنه‌دیر ولاگا؟ نظریم بودور کی، ایشته، سحرسی منی هارا آپارسان؟ داش، سحرسی ده، ساعات 12، 1-دیر. اولسون دا، من 1 یاریماجان یاتیرام. سنین اوزون وار، دئییل. او بیر شانتا تومان گلسه. او موتورلا گل. دوستلار، آمما تیرکمانی حال ائدیرسن، دست‌سازدیر. بونو اؤزوم دوزلتمیشم. ایت تکین یالاندیر. بونون زحمتین بیر دنه دوستلاردان چکیبدی. بلی، گئدک بوندان شکارا. خوب دوستلار، بو بیر دوستوموز دا گلدی و بو دا موتورلا گلیر. آی ابوالفضل. سانسور. موتورلا گلیب بیزی تک قویوب. سلام ها. توز وار، شرفسیز. خوب دوستلار، او جور کی گؤرورسونوز، پیاده‌روی ائله‌ینمه‌دیک. اوراجان کی بیز بیر آز بچه‌خونه نمنه اولار؟ ائو اوشاغی‌ییق. پیاده گئده‌مه‌دیک و زنگ ووردوق دوستلار، موتور گتدی، موتورلا گئدیریک. تا یئتیشک او داغین کله‌سینه. آبی، سور گؤروم، ماسالارسان پله اولاجاق بورادا. باخ، باخ. گئدیریک او داغا، بو دوست. بو. Assassin's. Assassin's Creed. Assassin's. اسباب‌کشی. باخ، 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 باخ. ها، اورا یوخ. ها، اورا یول دئییل. ها، اورا یول دئییل. آمما بورا یول دئییل. آمما سن یئر بیر ده آشاغی. آی، گئت. آی، آی، ساغ یول دئییل، یولا گئت. آی، آتا، قوی گؤرور. شرفسیز. قوی، داها سن او بیریسی وار. نییه بئله ائله‌دین یا منه؟ سنی بوندان ووراجاغام. دوستلار، بو خانه‌نی گؤرورسونوز، خانیم اولدو. دوستلار، بو خانه‌نی گؤرورسونوز. بورا بیر دنه ائو، دنه ائو. ائوی گؤرورسونوز بورانی. بورا قدیمی بیر دنه محلدیر، بیلمیریک نمنه‌دیر، هانسی زاماندان قالیر. و بورادا مشاهده ائله‌ییرسینیز. نییه؟ سن هارا آپاریب قویاسان؟ کله‌یه قاییداق دا، قاییدیم ساده گؤتورون. یوخ، گئدین ده. منی تنها گذاشتین. منی تک قویدونوز. دوستلار، منی تک قویدولار و گئتدیلر موتورلا و من پیاده و لنگان لنگان قالدیم بورادا. داغداکی اورادادیر. من نه ائله‌ییم بورادا؟ من هارا گئدیم آخی؟ خوب، دوستلار، از آنجایی کی بو اولین ولاگیمیزدیر و اولین ولاگ کانال تورکاندیر، پس بو ویدیونو حمایت ائله‌یین و عزیز دوستلارینیزا گؤندرین، باخسینلار و بیزی حمایت ائله‌سینلر، نظراتینیزی بیزه یازین. بعد هئچ زاد، ائله بو. حمایتینیزه نیاز وار. دمیز ایستی. دوستلار، گؤرورسونوز، من اونلاردان تئز یئتیشیرم، ها، داغا. من یئتیشیرم. و اونلار معلوم دئییل، موتورلا هاردا اؤلدولر. و من هم‌اکنون دارم می‌رم. موتورچو رویت اولدو، گده. آبرا، هئی! فیشقا باشارمیرام، آغا. به، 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 به. آغا، منیم، آغا، منی نییه تک قویدونوز؟ خوش نه‌دیر؟ دوستلار، ابوالفضل، اؤلدوک. اؤلدوک یا. یا دا هله، هله ساخلا! گئنه ساخلا! گئنه ساخلا! گئنه ساخلا! چی می‌خوری؟ آدا، نمنه یئییرسن؟ نمنه یئییر؟ یاخشی، دوستلار، ادامه وئریریک. ادامه وئریریک، یئتیشیریک داغا. آدا. به، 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 به. گت موتور قوی قاباغا، گئدک. خوب، دوستلار، بو داغی کی بیز گلیریک بورا، داغین آدی قلعه‌جیکدیر. و ائله گؤزوموزو آچاندان قلعه‌جیکدیر. و بیزیم کندیمیزده‌دیر. و بو داغا قدیمدن آدی قلعه‌جیکدیر. مردم قدیمدن بعضی روایتلردن قالیبدیر کی، بو داغ، نه بیلیم، قدیم قلعه ایدی. آلتی-یئددی دانا کندین پل ارتباطی ایدی، نه بیلیم، توستو ایله، توزلا، توستو ایله علامت وئرردیلر بیر-بیرلرینه. و او زاماندان داش، داشا باخ. سبز، آبی. خوب، پکی. و بو داغ او جور کی گؤرورسونوز، آدی قلعه‌جیک قالیب او واختدان. و بیز بیلمیریک، واقعی‌دیر یا کئیکدیر. و ان‌شاءالله کئیک اولماز. گؤرورسونوز، گئتدی، اَیلشدی اورادا و موتورلا گئدیب بیزی ترک قویوب. هئچ. بئله. و بیز قالمیشیق بورادا، بیز بیر دنه ده شایعه واردی کی، دئییرلر کی، قدیم زامان، چوخ چوخ قدیم، او یوخ قدیم. نئچه قرن بوندان قاباق. بورادا آشاغیدا بیر دنه چاییمیز واردی، چایین آدی قانلی چایدی. منجه رودخانه. چایین آدی قانلی چایدی. دئییرلر قدیم اورادا بیر سری افراد، بیر سری مردم بیر-بیری ایله جنگ ائله‌ییب و او چایدان سو عوضینه قان گئدیرمیش. اورانین دا آدینی قویوبلار قانلی چای. و اونو دا بیلمیریک، واقعی‌دیر یا کئیکدیر. و هئچ زاد، داها گئدک گؤرک نه اولور. خوب، دوستلار، بو موجود، موجود. بو انسان نابالغ. بو انسان نابالغی کی گؤرورسوز، اَیلشیردی موتورلا. چوخ بیر، نمنه؟ بی‌خاصیت. بی‌خاصیت بیر انساندیر و موتور گتیریب اؤزو گئدیب اوتوروب اورادا، بیز قالمیشیق بورادا. انصافدیر، کامنتلرده اونا یامان یازین. دوستلار، اونون اوچون گؤرورسونوز بو انسانی ناخالصی، بی‌خاصیت. بی‌خاصیت. بی‌خاصیت بیزه داش آتیر و قویمور بیر پیشرفت ائله‌یک. بورادا کی کلاً داشدیر. یعنی آیری بیر زاد تاپانمازسینیز. داشدان، تیکاندان، نه بیلیم، قانقالدان. آی، یا آتما! ابوالفضل. آی، آتما، هئی! آی قارداش، نه ایسته‌ییرسن؟ من یاتمیشام. سن گل کی، بیر تپه‌میز الله شاهددیر. آی، آتما، هئی! دوستلار، یئتیشمیشیک داغا، ولی بو بی‌شرف قویمور بیز گئدک. بلی. دوستلار، سیزه 100% پیشنهاد ائدیرم کی، بو جور آداملا دوستلوق ائله‌مه‌یین. آدامی پوخا وئرر بو جور دوست. بئله دوست اولسا، دوشمن آدام نئینیر؟ بئله دوست اولسا دوزدور، آدام دوشمنی نئینیر؟ باخ. معلوم دا، داشلار یاپارام. داش باشیمیز اوستوندن رد اولدو. سایه‌سی دوشدو یئره. و بیز ایسته‌ییریک بو اینسانی بی‌خاصیت دئییل ووراق. سنین نمنه دئییم، نمنه ادبلی یامان دئییم. یا دا آتما. سنی، منه داش آتسان. منه داش آتسان. منی وورما. آی، آتما! آتما، هئی! یا ابوالفضل! هادی آتما! هادی آتما! دوستلار، گلدیک، یئتیشدیک داغین تپه‌سینه. و هله یئتیشمه‌میشیک و آچیلمیشیق. ها، بو دازقئتی گؤردونوز، قویمور قیافتی دوشه. بیز ده بورادا آچیلمیشیق. داغلارا بیر دنه نظاره ائله. آی، داغی نئینیرلر، اؤلدوک، نفسدن دوشدوک. یا، منی نظاره ائله. دوستلار، بئله، منی نظاره ائله، مندن گؤتور. دوستلار، بئله زحمت چکدیک، اورادان بورا گلدیک. ساب ائله‌میسینیز؟ کانالی ساب ائله‌میسینیز؟ ویدیونو لایک ائله‌یین، نه اولار؟ لایک ائله‌یین. آی، جنازه. آچیلمیشیق واقعیته. باخ، سنیمدن ییغسان. ییغ، اوغول، ییغ. دوستلار، یئتیشیریک والله، ایسته‌ییرم بورادان قئییدم. ایسته‌ییرم بورادان قئییدم، دا چیخامیرام. بلی. دوستلار، داشلار گؤرورسونوز، شرافتاً نه داشدیلار. داشلارین بیری هامیسی گئتدی. بیزی هارا آپاریر بو؟ قفه‌دن چیخاردیب بیزی هارا گتیریب بو؟ دایان. کله‌یه باخ. سن کله‌یه باخ. کله‌یه باخ. بوندان نه‌دیر؟ هله من نه بیلیم او نمنه‌دیر؟ من او دوست عزیزم. گیرسین. خب دوستلار، بالاخره بعد از خیلی آچیلماق و یورولماق گلدیک، یئتیشدیک داغین کله‌سینه. و نئچه کیلومتر یول گلدیک؟ بیلمیرم، یاریسی موتورلا گلمیسن. یاریسی، خلاصه، نئچه کیلومتر؟ 3 کیلومتر. 3 کیلومتر پیاده یول گلمیشیک و ایندی اوتورموشوق، دینجه‌لیریک. پس سیز ده کانالی سابسکرایب ائله‌یین، ویدیونو دا لایک ائله‌یین و بعد بیز ده گؤرک ایندی بورادان نه ایش گؤروروک. ایسته‌ییریک بیر داها اوت یاندیراق، بیر آز، قطع ائله‌مه، قطع ائله‌مه. ایسته‌ییریک بیر داها اوت یاندیراق و بیر آز خوراک بیشیرک، یئیک، ات. ات بیشیرک، یئیک و بیر آز دینجه‌لک، سونرا دوراق گؤرک نه اویون وئریریک. دوستلار، بی‌خاصیت اوشاقلارین بیری بورانی اوتلادی و معلوم دئییل، بو اوت کنده‌جن پیشروی ائله‌یه یا یوخ. و بونو نظاره ائله‌یک، گؤرک نه قدر یانیر. کثافتدنین ده. اونو نظاره ائدرسن، اونلار پیرجر یانیر. پیرجر یانیر. پیرجر. تعریفله‌یک. سیگارین کؤتویو ایله اوتدا. دوستلار، بیزیم کندیمیزده بیر دنه یئر واردی، پیر و کلاً آغاجلیقدیر و اوتالاقدیر. ولر نه بوران اولدو؟ ولر نه‌دیر، او ولر؟ ولر. بلی. بلی، بورا بیر ایکی نفر گئدیرلر اورادا دؤشه‌مه‌یه و اوتورورلار اورادا یئییرلر، ایچیرلر و اودو سؤندورمورلر و بیر دانا شهرستان بؤیوکلوکده یئر، یوخ، یئکه اولار. یوخ، چوخ یئکه. بیر دانا کت یئکه‌لیکده یئر اود توتور و جماعت گئدیر ایکی گونه اورانی سؤندورور. و بیز ایسته‌میریک او جریان چیخا، شاید ده چیخا. دوستلار، بو بی‌خاصیت آدام بورانی اوتلادی و اود در حال پیشروی‌دیر و سؤنمور. آدا سؤن. یا دا سؤن. ایسته‌میریک ماحال اودا چکک. آدا یاندی. آپاجا سؤندور. یا دا بونو من نه‌جور سؤندوروم؟ یا بونو من... آللاه! نه باخ؟ بیر دنه ده. آها. سؤنمور آغا. خوب، دوستلار، بیر آز دینجلمکدن سونرا و بورانی جستجو ائله‌دیک. بیر آز متعلقه تاپدیق اودوندان، نه بیلیم، تایردن یاندیرماغا. و ابوالفضل تویوغوموزو دوغراییر، تیکه‌له‌ییر. حسین آغا دا اودوموزو راهلاییر. و من ده دورموشام، ویدئو چکیرم و بیکارام. قویون گوشینی قویوم یئره، فیلم گؤتورسون، ایشله‌ییم. خوب، دوستلار، من ده ایشله‌ییرم و ایسته‌ییرم اودون سیندیرام. بلی، بلی. مردم. بابا. بده به من. Kratos, God of War، خدای اسپارتاکوس. گریسن، دیزی وان گریسن. دوز دئییل. آلالیم پوللارینی، دوشالیم. دئییل. God of War. آه. علی. علی. خوب، دوستلار، اودونلاری من قورتاردیم. و گؤرک حسین آقا اوتلویا بیلیر. ائله دئییل، دوستلار، ائله بیل 100 مین نفر باخان اولور. دا، بیزیم 3 میلیون ویوئریمیز وار. خوب، دوستلار، بنزینله‌دیک اودوموزو و از آنجا کی فندک وورساق اؤزوموز ده یاناریق. ایسته‌ییرم بیر دنه حرکت جادوگرانه گئدم. بونو ووروب بنزینه یاندیریریق. بو دا یانماز. یان. یاندی. آلا، جادوی سیاه. Stop it. Get some help. ایندی آتش‌نشانی گلیر. Y'all gonna make me lose my mind. خوب، دوستلار، بالاخره بعد از زحمت‌های فراوان و اوت یاندیرما و گوتمک کی کؤمور دوشه، اتلریمیزی سالدیق شیشه و در حال پختن ناهاردیر. ناهاریق. ناهار پیشیریریک. ناهاریمیزی پیشیرک و میل ائله‌یک، سونرا گؤرک نه اویون وئریریک. نه اویون وئرمیریک؟ من گل گئییم. یاخینا، گل یاخینا. گل یاخینا. گل یاخینا، منظره‌دن گؤتور. باخ، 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 باخ. دوستلار، تماس دوشمه‌سین ها، من گئجه ایلان اوینادان دئییلم. بیر دنه مریض موجود در طبیعت مشاهده شد. خوب، دوستلار، ناهاریمیز پیشدی و میل ائله‌ییریک. باللی‌یا باخ، دورمک. حقیقت دورمکدیر. ها. غریبه یاپیشیر آمما. خوب، بیز ناهار، قطع ائله‌یک، ناهاریمیزی یئیک، یوخ نه اولور. یاخشی، آی تیرکن آپاریر، تایری قویا، اورا تیرکمانلا وورا، اوت توتا، جومونگ اولوبدور. قوی گؤرک نه ایش گؤره‌جه‌ییک. صبحدن بیزی گتیریب بورا کی، تایری اوتلویا. ایسته‌ییرسن نئینیه‌سن؟ ایسته‌ییرم بونا ایچینه بنزین تؤکم، کوللنینه. کوللنینه بنزین تؤکم، تایره، نه بیلیم، داشلارا. بیر دنه اوتورام یانا. ائله او. ائله او. بنزینی وئر. نه، وئر او مریض آپارسین بنزینی تؤکسون، هه. بنزین تؤک، سن او اوتلویونجا اونون بنزینی اوچمه‌سه. اوچار. خوب، دوستلار، گئدک بنزینیمیزی ساتاق و آپا، گل سن بونو بنزینه اوخویون ائله. بنزین. دوستلار، گئدک گؤرک بونو اوتلویاق، نه جور اولور. گئدک بونو اوتلویاق. و اوتلویاق گؤرک نه جور اولور. یولداشلاریم بیر لیوان بنزین ایسته‌ییر ایچه. گل سن بونو. هاردا؟ یا، گل تئز اول، ایندی اونون دا بنزینی سوزدو گئتدی ایندی. تیرکمان را آماده می‌کنیم. بده. گل، بیر آز داللیق وار. آها، افسانه‌ی جومونگ. اوت توتمادی، دوستلار. پلن B. پلن A، B، پلن. از نزدیک می‌زنیم، یوخوندان وورور. قوی یانسین بیر آز. واه! دا ائوین الله ییخماسین، سؤنمه‌یه‌جک. I'm the god. دوستلار، اوت توتسا بو مریض اوغلو مریض بورانی اوت. I'm the god. God of War. Thumbnail چک سن. A، B، پلن A، B. مریض بیل اولا. دوستوم، نفس آتشین. نوتداسین. سن فقط سیچ ویدیو ایچین. بابا. ها، قاپاغینی باغلا. قاپاغینی باغلا، تورا گؤرک پاتلاییر. دوستلار، قاپاغینی باغلایاق، تورا گؤرک پاتلاییر. یا یوخ. بس. آها. و هم‌اکنون منتظر. دوستان، ولی عجب ویدیویی شد ناموساً. غریبه ویدیو اولدو. پاتلار، سلبه‌لر منی اوزو ائله. یا، پاتلا، پاتلا. گؤرر ده، ها. پاتلا. هارا گؤرر؟ بو یامانdan فیلم گؤتوره‌جه‌ییک. تایری نه‌دیر، سؤندوره‌جه‌ییک؟ تایری سؤنمه‌یه، تایری سن قالیرسان بورادا سؤندوره‌سن، بیز ده گئده‌جه‌ییک ائوه. شام یئییب قاییداریق. داش، نییه؟ من ائله یازیغا. سندن یازیغی وار بورادا. یوخسا بو دا وار. اوخو آت گئتسین. چک آت، بایاغی وار اورادا، وار. گؤتور یانی وار، چکمه. ای، بیر، ائله. یانماز، ها، نییه یانیر؟ یان، اوخ آتیریق. ها، اوخ آتیریق، کؤیشه‌نین او اودلاما یئرلرده اود آلا. ای، بیر، پلنی. دوستان، می‌خوام این آتش رو با تیرکمون خاموش کنم. بعد. سن اونو ساعت توتوراجاغین، گؤره‌جه‌ییک. آها. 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 کمانه ائله‌دی. کمانه کردی. اوخوندان بللی‌دیر، ائله. مختارین آتدی. یا، دوستلار، بو مشاهده‌نی کی ائله‌ییرسینیز، وورانمیر اونو. بو ایشین عاملی شب‌های بیداری مسکو. من وورانام. سن اوخ گتیریم. اوخ گتیریم. اوخ گتیریم. اوخ گتیریم. یا، وور گؤرک. اوخ آتیریق. هموسی اولاجاق ایندی. یعنی بیری گئتسه منه دئسین. اوزاق، قوی ایچینده باخیم اوتا بیلر. قوی توتدوم. دوستان، یه دونه تیرکمون سه شعبه دارم. بیری دیدی. یکیش خورد. آقا، ناموسا بیزیم فازیمیز نمنه‌دیر؟ مریضسن، ایشته. بیز ده سحردن گتیریب ساخلامیسان بورادا. بیر دنه تایری اوتلایاسان. نه او وئریر؟ هیچ کدوم دیمیر. آقای رضا، سن وور گؤرک. آقای رضایان گؤزلری هئچ قاباغینی گؤرور. سن وورا بیللم. یوخ. دیه‌جک بو. آها. او نییه دیمیر؟ آی، بو دیه، بو آخیر تیردیر. سن تیری اورادا ساخلایا بیلیرسن، بیر ده. آها. ائله دئییل، اوخوتورام کی، من دئییم، ایندی دالیسینا پریزاد قوشوب بیزه. یوخ، دوستلار، بو کوردور. بو یازیق گؤرمور، ناقص، نارس دونیایا گلیبدیر. یئنه گلین ایستیسینده قیزیشین باری. ها، هردن. آدام قورخور یوخونا گئدیر هئچ. خب دوستلار، بو ایدی بیزیم اول ولاگیمیز و هئچ بیر خاص ایش گؤرمه‌دیک. گلدیک یالانا بونو یاندیردیق، ناهار یئدیک و قویوروق گئدک. و اگر اود توتماسا داغیمیز. حرارت منی یاندیریر، چوخ ایستیدیر. بیر آز گلیم کنارلیق. بلی. و ممنون کی ویدیونو بوراجان تماشا ائله‌دینیز. کانالی سابسکرایب ائله‌یین، ویدیونو لایک ائله‌یین، دوستلارینیزا گؤندرین، کامنتلرده نظراتینیزی یازین. و ان‌شاءالله کی بوندان بئله یاخشی ولاگلاریمیز اولار. و الله هامیمیزی حفظ ائله‌سین. بو دا مجید دئییل، آبی. مجید. الله هامیمیزی حفظ ائله‌سین. خداحافظ. بورادا اود توتسا، بو اود توتوب دا، هامیمیز بیلین. هه.